سلام كبرانن تخطاتلتي كما يتصنعوا أبناء لهم معلت مدبنام حاصير تاريخ فيدل كاسترو حيزلكم مزيانكم نزم مدب كسام ودا تخطكتاتل بخبر قدمكم لايك شير سابسكرايب تقبردما بتحتنا حتى سناي مكتال يكون لكم فيدل كاسترو منيو فيدل كاسترو عصر سلسنا حسا شحن شعتم ميتن عسران شدشتن أبيران اتبال كوباويت كتما يتوليدو بعلو بولكو أبزم محدرو حرشا نايك أنجا شكور حرستاي نيرو كاسترو أب سانتياغو خوبا ناي روما كاثوليكاويت أحداريت بيت تمرتي كومون أب هافانا زركب ناي كاثوليك بيت تمرتي كال أي درجة أيو تمرتو تخطاتيلو أب شان شعتا ميتن أربعان حموشتن ناب هافانا ينفرسي سنحق خمهار زاعتو خوينو مز تودبو ناي قبرش براويان قجلة رومانتيكاويان محبرات كومون بوليتيكاوي من قصعاتن بحبو كاكايد إيدل نبرم أو وشتي يونيفرسيتي كاسترو اتقند سرحو بوليتيكاوي من قصعاس كوينو عبشان تعتم 240 شوحتن دومينيكان ريبابليك بمورار جنرال رافيل ترو جيلو كاب سلطان نموران بدومينيكان جزعاتن بكوباويان زي عود فتنة تفصنا بالحرزي أب ميازيا شحن تعتم 240 شومنتن أب كولومبيا أب زتل على كتماوي شبرام تساتا فاينيرو كاسترو عبشان تعتم 250 بسنة حق دحري ممرقو ناي حق اللي ممرك قبر جمرمو أبان ناي هزبي كوبا أرتوركس توهارو بارت دما خونم أب شحن تعتم 250 كلتن أب استخايدة من رجعام نمم محدار هابانا وكيلو بتا قيمة زنبرت بارتي أب تول دركا أتخالب أب تيم شعو أب سلطان زنبرا أما تمرحي باتيستا بحقاو من قديك أب سلطان النموران مسفشلا كاسترو شحن تعتم 253 267 بمحاز تقاومو سلفي أكايدا كابتوم زتساتفو زبزحو تقتلهم إيوم كاسترون حاو راولنجن تتحيزهم نعثرت حموشت عمد كأسر دما تفردهم انتخونا جن أبشان شعتم 255 كاسترون حاون ببوليتيكاوي محرات تسريدهم بتزاد باتيستا دما هجراو وفري كقطرو نام مكسيكو كيدهم أبو مسكدن كاسترو نايكوبا مرغات من قصص حملة 26 زبحال جوجلان بمسرات نابو كم زتنبرو جبران كلتا تحساس شعن شعتم 256 كاسترو بعلو زمرحة سمنيان حالن عطق أزحاتت جوجلان كان مكسيكو تبقيسا بشنخ مبرق أو مأذن كوبا بسحات بزيكا كاسترو حاوراول أرنيستو تشوكوفيرا كالوت شعتا أزديوم صلوتي أكتيفيست كالوت كلهم مس باتيستا وقو خفيتهم من قصة وفنكلا كاكايرو ولك سبعة رمع تقتلوا تخونا جن عبد العلي منقص باتيستا سألي أعديرون تصفى قوريتون زنبر هزبي بجزا فقالوا أبتن بحبو زمترات زنبر أنا كاسترو جلتات بمسمبار عبد العلي باتيستا بزح قوتات كوجونات جمرم ناي كاسترو أجندا أبطبق جزجاز سلز نبرم وتعدرو عقمي باتيستاون كاب جيزنا بجيزة ناتدا خمس سلز خدا أب حدا تري شن شعتن 250 شعتن هاجرو قديفو تسديدو كاسترو شو من تبيتا عطقات حيزو نناي باتيستا 13 وتعدرو سراويت بمسقار دمام كاسترو كوبات بهالهاجر ملو بملو أب تحتي قطصرو أتي وعم كاب شن شعتن 250 شعتن كساب شحن شعتا ميتن 76 كم قداماي مينيستر ويدما برايم مينيستر كوينو نخبا مريحو كاب شحن شعتا ميتن 76 كساب كلتا شحن شمنتن دما كم بريزيدنت كوينو كمرح كعالم محدرا فيدل كاسترون ناي CIA زي عوت فتن قتلتن كاسترو عبشحن شعتا ميتن سوسان ناي نلاد مصاري فابريكاتات كومون كلهم أب أمريكا مسكوبا زكايدو زنبرو نقرتات بحافشة تأتاو نخبل بوغي حابرة بتوسخي أمريكا مسكوبا زنبرا ديبلوماسياوي رخبي دوكتب بالعقدة دحر خالا يكونات عالم أمريكا بحبوق بوليتيكا وأجندا أب العلي عالم لخاوي قتلت نسوفات جبانياتات كومون أب العلي أب كشافة أزوتوتو مرحتي زتفعلي هاجرات بركز بلا باجي سلي عاناي مقتال ودابة عدالوت كابتوم زدليو زنبور مرحتي بقدامي درجات سرع دما فيدل كاسترو نبرن أميازيا شعنشعت ميتن سوسان حدن بي CIA زسلطونون بجنزب زتدللون كساب شحن 400 زخنو ناي كوبا مروخات كاسترو نمقلبات بمحساب ناب أساموي زتبهالن وشمت تزقعو يخون دا أمبر كلو مدلواتهم أصافيفهم
ናይ ቦምባ መጥቃዕቲ ኣብ ዝፈነውሉ እዋን ካብ ዕላማ ወፃኢ ኮይኑ ተኸሺፉ ዝቕፅል ናይ ኣየር ድብደባ ዕላማኦም እንተኾነ እውን ዕላማኦም ከይሃረሙ እዚ እውን መኸነ ንሰኽላ ካብ ሞት ዘምለጡ ሒደት ሰባት ገዲፍካ ዳርጋ ኩሎም ክበሃል ይከኣል ብኣማይ ዝቁፀሩ ዕጡቋት CIA ሂወቶም ሰኣኑ ኣብ 1962 ነቶም ኣብ ትሕቲ ቁፅጥር ዝነበሩ ምሩኻት CIA ክሳብ 52 ሚልዮን ዶላር ዝግመት ናይ ሕክምና ጥረ ነገራትን ምግቢ ህፃናትን ብስምምዕ ካብ ኣሜሪካ ብምቕባል ነፃ ለቀቆም ወይ ድማ ሰደድዎም ወኪል ሰልያ ኣሜሪካ CIA ኣብ ልዕሊ መራሒ ኩባ ዝነበረ ፊደል ካስትሮ 668 ግዜ ናይ ቅትለት ፈተነ ዘካየደ ኮይኑ ንምቕታሉ ዝተፈላለዩ ዘይዕውት ሜላታት ተጠቒሙ ገለ ካብኡ ንምጥቃስ ዝተመረዘ ሽጋራ ካስትሮ የትክኽ ብምንባሩ ክቆትሎ ይኽእል ብዝብል ሓሳብ ተተኳሲ ፈንጅታት ዝተመረዙ ምግብታት ወይ እውን መስተታት ካልኦት ኣገባባትን ብምጥቃም ብዙሕ ፈተነታት ኣካይዱ እቲ ናይ ምቕታል ፈተነታት ኣብ ስልጣን ብዝነበሩ መራሕቲ ኣሜሪካ ከምዚ ዝስዕብ ነይሩ ድዋይት ዲ ኣይንዛኣወር ካብ 1959 ክሳብ 1961 38 ግዜ ጄኔፍ ኬኔዲ ካብ 1961 ክሳብ 1963 42 ግዜ ሌንደን ቢ ጆንሰን ካብ 1963 ክሳብ 1969 72 ግዜ ሪቻርድ ኒክሰን ካብ 1969 ክሳብ 1974 184 ግዜ ጄሚ ካርተር ካብ 1977 ክሳብ 1981 34 ግዜ ሮናልዶ ሪገን ካብ 1981 ክሳብ 1989 197 ግዜ ጆርጅ ኤች ደብሊው ቡሽ ካብ 1989 ክሳብ 1993 16 ግዜ ቢል ክሊንተን ካብ 1993 ክሳብ 2001 21 ግዜ ብጠቕላላ ካብ 1959 ክሳብ 2001 ኣብ ዘለዉ ዓመታት ኣብ ውሽጢ 42 ዓመታት ማለት እዩ CIA ወኪል ስልያ ኣሜሪካ ካስትሮ ንምቕታል 668 ግዜ ፈተነ ቅትለት ኣካይዱ ሓደ ሰባት መንግስቲ ኩባ ንምውዳቕ ዝዓለመ ስርሒት ብሞንጎይስ ብዝበሃል ቅፅል ስም ዝፍለጡ ናይ CIA ፕሮግራም ኣካል ነበሩ ሓደ እዋን ነካስትሮ ንምቕታል ዝተኻየደሉ ናይ መጨረሻታ ፈተነ ኣብ 2000 ዓመተ ምህረት ነበረ እቲ ዓይነት ምቕታል ካስትሮ ኣብ ፓናማ ኣብ መድረክ ኮይኑ መደረ ኣብ ዝህበሉ ዝነበረ ግዜ ኣብ ትሕቲ መድረክ 9 ኪሎግራም ዝምዘን ፈንጂ ኣፃዊዶም ነበሩ እንተኾነ ግን ሕጂ እውን ብክትትል ግላዊ ስልያ ካስትሮን ኣባላት ድሕነትን ቅድሚ ምፍንጃሩ ኣምከንዎ ካስትሮ ሓደ እዋን ኣብ ልዕሊኡ ዝካየዱ ዝነበሩ ፈተነ ቅትለት ኣመልኪቱ ከምዚ ኢሉ ነይሩ እዞም ኣብ ልዕለይ ዝካየዱ ፈተነ ቅትለት ብሂወት ዝተርፉ ናይ ኦሎምፒክ ክስተታት ነይሮም ተዝኾኑ ብርግፅ ወርቂ መደልያ መተሸለምኩ ነይረ ካስትሮ ስልጣን ድሕሪ ምቕባሉ ናይ ሕጊ ኣለዎ ኣብ ልዕሊ ዜጋታት ኩባ ደው ኣበሎም ኣብ ገጠር ዝርከባ ዕዳታት ኣገልግሎት ኤሌክትሪክ ከም ዝረኽባ ገበረ ሓደስቲ ቤት ትምህርቲ ከምኡ እውን ሆስፒታላት ብምኽፋት ደረጃ ዕብየትን ንቕሓት ጥዕና ሕብረተሰብን ክዓቢ ክኢሉ እዩ ይኹን እምበር ናይ ፖለቲካዊ ጎስጓስ ዝገብራ ሚድያታትን ጋዜጠኛታትን ዓፅዩ ብዙሓት ተቃውምቲ ድማ ኣብ እስር ቤት የእትዩ ከምኡ እውን ዝኾነ ይኹን ናይ ምርጫ ኣየካይደን ካስትሮ ካብ 1960ታት ክሳብ 1980ታት ኣብ ዘሎ ግዜ ኣብ ላቲን ኣሜሪካ ከምኡ እውን ኣብ ኢትዮጵያ ሓዊስካ ዝተፈላለዩ ናይ ኣፍሪካ ሃገራት ወተሃደራውን ገንዘባዊ ሓገዛት ገይሩ ነይሩ ኣብ 2006 ካስትሮ ሃንደባታዊ ናይ ከብዲ መጥባሕቲ ድሕሪ ምግባሩ ብግዜያውነት ከገልግል ሓው ራወል ፕሬዚደንት ኮይኑ ኣብ ስልጣን ብምሻሙ ን2 ዓመት ክመርሕ ኢሉ ነይሩ እዚ ማለት ካብ 2008 ወግዓዊ ካብ ስልጣን ለቂቑ ኣብ 2015 USAN ናይ ኩባ ሰበስልጣን ብወገን ክልቲአን ዘሎ ርክብ ክልቲአን ሃገራት ኣብ ስምምዕ ከም ዘለዉ ብወግዕ ፍለጡ ብድሕሪ ዘይ ብዙሕ ኣይፀንሐን ካስትሮ ኣብ 25 ሕዳር 2016 ዓ.ም 9 ዓመቱ ብሞት ካብዚ ዓለም ተፈለየ
ክቡራት ተኸታተልቲ ናይ ሎም መዓልቲ መደብና ነዚ ዝሰማዕዎ ይመስል ነይሮም ዘለኩም ርእቶ ድማ ኣብ ኮመንት ክተስፍሩ በዚ ኣጋጣሚ እዚ ክሕብረኩም ኢለ ክሳብ መወዳእታ መሳይ ስለ ዝነበርኩም ኣዝየ መስገን ብካሊእ መደብ ክሳብ ንራኸብ ድማ ወዳሓን ኩኑ